ہاں؟ ایشی نام بل نزدیک بجی۔ آرا گنڈا ہے، سک دو دانے ہفتی درست ہے۔ ہمارے شلی۔ من فعلاً ہرے کیف کنی۔ زانے؟ من تقریباً 30 سال پیش یا تو وارتگوں، ہما تے کفے ہوں۔ ہاں۔ بعد 30 سال بوری ورشو نہ کائیں۔ روگن گران ہے۔ ہاں۔ تے کر گئے۔ یہ واسطے کوچ ہے۔ یہ ترشکی ہے۔ نہ، نہ، زانی، زانی۔ چون؟ توڑ دے۔ ہے۔ نہ تو ننگوش۔ نہ تو ننگوش، شوکت جرسا۔ ڈاکٹر۔ کئے نام سی؟ ڈاکٹر اڑے کئے یار درست نہ کتا، نہ سوچے۔ ہر جگ جان دے درست کنا۔ گپتے؟ ہاں۔ لاگر۔ غوردک کن۔ یہ کراش کسے کہ تکان نہ ہوتا، اسے مجسمہ ہے۔ شن کیا بول؟ ودیع۔ لے آئیے، اطلاع لے۔ پیما بس کمان ٹکن سی چی نہ بر۔ لت نخواد۔ ہمیں بٹ مزن انت۔ نعیم کی جا خالی ہے نا۔ محمد خوش ہے۔ نی چادر پوشی دی۔ بیا اشرف بر۔ صم بكم فهم لا يرجعون۔ صم بكم فهم لا يرجعون۔ یا خان خرا۔ ما وش قرآنی یا۔ چیچا میں گٹا۔ برا مانگو، برا۔ برا خان آباد۔ چلو۔ بور ایشرا بابا۔ برا موٹو وا کری۔ یک خبری دارے، یک چیزی لوٹے۔ یہ مائی ہے بابو۔ محمد گپت واللہ اگہ دنت ایش گٹاش کنہ بی۔ یہ پکوڑا بور۔ پکوڑا بور۔ چون وش۔ ایشان دگہ وشی شتہ نوں۔ دگہ اللہ پشوارتا ہے، تا ہمیں نہ دے۔ بس نہ پما جنش گناہ دار۔ شان یک دانہ کہدن چینکہ 100 میلیونی۔ نہ یار، کس نہیں۔ تیرا بزو بونزا وتی سک کبرے بس۔ زانے؟ ما مفت ما چی ونه گوشت موشت نہ بیارتی نمیده جوڑ کرد۔ نہ دیگہ جوان روچ پروگرامی۔ بیارتی نہ کبابی کرتے زمشت۔ دیر۔ گلاب باز دوست دارے حمیداللہ۔ چونی منصور؟ شاخ انچی۔ پالائی۔ یہ تنورچہ جائے۔ واہ واہ۔ یہ تنورچہ جوڑ کنا۔ چون؟ شما آو گنے کہ دور دان چون؟ چون فرزاد یہ مرغے ہمار۔ سچی ہاں؟ ہاں۔ فرزاد چی غذا تی وشان؟ ہاں۔ یا آو گی دور دان منصور شی مارنگ سوچی۔ ہاں واللہ۔ یہ تنورچہ جائے۔ یہ دو سی خیر یہ ربان مرغا چی پسا لاشا کامل یہ رکھنا۔ بھائی گوئے گلان، گلان گندے؟ گلان تر رکھنا بغل کامل بخار پچ بھی۔ خدا رو دنیا ادار بدری چی۔ ہاں۔ باز زیادہ۔ ہاں، گیشتر سوچی۔ نہ، یہ آہوگ شاخ۔ گلدانی جوڑ کرتا چی؟ ہاں۔ ادا نندن مجلس و قصہ کن جوانی۔ ادا ہم کباب جوڑ کن۔ آدا لیٹری میں۔ ہاں۔ چل۔ محمد جی دا پاسور ہے، کجا ہے دے؟ پریم بو من جنش گئی۔ پدی بعد بیا نند حرکت داشت۔ خود یک ورزشی دیگه۔ علاوه بر یک سرگرمی هست، یک ورزشی هم هست۔ یہ نقشہ سے اسلام آباد میں یار۔ آفرین۔ در ورودی آنگا آشک نوک چمن، چمن طبیعی ہے۔ ہاں۔ مصنوعی نہ، فکر برتے۔ آشک یک جای خوبی اندار، شپ کی بھی چراغ روشن کنه، اونم شرو، شر نگی۔ ہاں۔ گلان سر۔ ہاں، یہ با مطالعہ ہے، نندے۔ دیم پر روچار، بس روچنگ تو دیوانہ۔ پشتی پہ شپائیں۔ ہاں۔ بس روچا دوست دار۔ نہیں، جی، کماشی نہیں یار، در پاس۔ ہاں، بس ہمودن۔ دوارہ ایشان پٹی یکی بی کجا انت، تو کی بی کجا انت، نوں دوارہ برائی نندن۔ ہاں، بس ہمودن جنے چی، بس۔ چون نعیم؟ کجام غمے تئی؟ ہاں، دگہ نیمگ یا۔ ترکیہ غمے تئی، دگہ جائے؟ گسے فکر ہے۔ شما ایرا چو زو ای دلا گونڈ مکانے تا۔ شرکت آب فاضلاب۔ قبلی من کجا داشتہ۔ و این مبلغ مشمول مهلت پرداخت نمی‌باشد. 369,700 تومن. چی کشاورزی من گسا داری؟ گلاس داتا محمد، محمد پرداخت نہ۔ بیا بابا۔ پد بوت، بالا نہ پاس۔ ترا ڈکی و ترا چی۔ آ برزگ چی ہے؟ نوکا جاگہ جوان کناں۔ ہاں۔ وقتی ٹرین کینگ چیزی کیت۔ یک دو نفر تو پکی دیم they برزگ آمادہ باش نگاہوانی۔ نگاہوانی۔ جی، جی، میں۔ حاجی صاحب پہ جوانی پہ دلجمی ات کباب بار۔ چلی میں کش سر بدے۔ نوک دو سے دیگہ دے آش کام چار دانگ آجر ودی ہے بھی نوک۔ کنی آدم یک جوڑ کن۔ آ طرف۔ چون؟ مرچی ترا رد داتگ۔ اچھا، چون ہے؟ توبان سر شمارا۔ ہاں۔